شما حالاں چہ زرمبش بلوچی ءَ گوش دارگا ات۔ من انگو روچ ءِ حالاں زہرہ بلوچ۔ درساں پیش سرحالاں دلگوش کنیت۔ بلوچ چکچینی ءِ بگیری ءَ باندا بارکھان، تونسہ ءُ کوہلو ءَ زہرشانی کنگ بیت۔ بی وائی سی۔ کلدان ءَ بی وائی سی ءِ پلہ مرزی ءَ زہرشانی روانکے کشگ بوتگ۔ مردمی حقانی ادارہ عرفان ءِ آجوئی ءَ وتی کرد ءَ پیلو بکن انت۔ کہول۔ وڈھ ءَ دگ ویلے ءَ دو مردم بیران ءُ 10 مردم ٹپی بوتگ۔ سبی ءَ تیر گواری ءَ دو مردم بیران بوتگ۔ سرجمیں حالاں چہ حفصہ بلوچ ءَ دلگوش کنیت۔ بلوچ یکجہتی کمیٹی ءِ نیمگ ءَ شنگ بوتگیں جاری ءَ گوشگ بوتگ کہ بلوچ چکچینی ءِ بگیری ءَ روانک ءِ سیمی پیز ءَ تیوگیں ڈیھ ءَ زہرشانی برجاہ انت۔ آئی ءَ گوشتگ کہ ہمے زہرشانیانی رد ءَ باندا چارشنبے 10 جنوری ءَ بارکھان، تونسہ ءُ کوہلو ءَ زہرشانی کنگ بیت۔ جار ءَ گوشگ بوتگ کہ بارکھان ءَ ہاتم نبود چاراہ ءَ روچ ءِ 12، تونسہ ءِ قلم چاراہ ءَ روچ ءِ 1 ءُ کوہلو ءَ بینک چاراہ ءَ سہب ءِ 10:30 ءَ زہرشانی کنگ بیت۔ آئی ءَ گوشتگ کہ ما گوں شہزانتیں مردماں ہمے اوست ءَ داریں کہ اے زہرشانیاں شریں وڑے ءَ سوبمند کن انت۔ بلوچ چکچینی ءِ بگیری ءَ برجاہیں زرمبشت مئے ءُ شمئے درستانی پہ پدریچ ءَ انت۔ ایشی ءِ سوبمندی گوں درستیں نزوریں راجانی سوبمندی ءَ بندوک انت۔ گوادر، اسلام آباد پریس کلب ءِ دیما برجاہیں زہرشانی نندانک ءِ پلہ مرزی ءَ کلدان سنسٹر ءَ زہرشانی روانکے کشگ بوتگ۔ زہرشانی ءَ نودربر، جنین ءُ زہگاں بازیں کچے ءَ بہر زرتگ۔ زہرشانی کنوکیں مردماں گوادر 225 ءِ شاہدگ بند کرتگ ءُ نشتگ انت۔ دگ ءِ بند بوگ ءِ سوب ءَ دوئیں نیمگ ءَ بازیں کچے ءَ گاڑی اوشتوک بوتگ انت۔ زہرشانی کنوکیں مردماں پلے کارڈ دست ءَ بوتگ انت کہ آیانی سرا جتائیں اوگام نبشتہ بوتگ۔ زہرشانی کنوکیں مردماں بلوچ چکچینی ءُ پاکستانی لشکر ءِ زوراکیانی بگیری ءَ اوگام جتگ۔ زہرشانی کنوکیں مردماں گوں سرکار ءَ لوٹ کرتگ ءُ گوشتگ کہ اسلام آباد ءَ برجاہیں زہرشانی نندانک ءِ لوٹ منگ بہ بنت ءُ زور بیگواہی ءُ دروگیں میڑاں زور بیگواہیں مردمانی ناحقیں کوش بند کنگ بہ بنت۔ یات بہ بیت کہ بلوچ یکجہتی کمیٹی ءِ جار ءِ پدا مرچی چہ کلدان ءَ ابید پنجگور، منگوچر ءُ سوراب ءَ ہم زہرشانی کنگ بوتگ کہ مردماں بازیں کچے ءَ بہر زرتگ۔ شال، 8 سال پیش زورگریں پاکستانی لشکر ءِ دست ءَ زور بیگواہ کنگ بوتگیں محمد عرفان ءِ میر احمد ءِ کہول ءَ آئی ءِ آجوئی ءِ لوٹ کرتگ۔ کہول ءِ گوشگ انت کہ 22 دسمبر 2016 ءَ پاکستانی لشکر ءَ محمد عرفان چہ شال ءِ ہند سریاب دگ ءَ آوار جنگ ءَ پد چیریں آزارجاہے ءَ بندیگ کرتگ ءُ مارا آئی ءِ بابت ءَ ہچ وڑیں سرپدی دیگ بوگ ءَ نہ انت کہ چون ءُ کجا انت۔ کہول ءَ گوں سرکار ءُ مردمی حقانی ادارہاں لوٹ کرتگ کہ محمد عرفان ءَ چہ پاکستانی لشکر ءِ چیریں آزارجاہاں آجو کنگ ءَ وتی کرد ءَ پیلو بہ کن ایت۔ ہزدار، دوشنبے روچ ءَ وڈھ ءِ کراڑو مساپر بسے چپی بوگ ءَ دو مردم بیران ءُ 10 مردم ٹپی بوتگ۔ بیران بوتگیں مردمانی نام گنج بخش شیر محمد ءُ گل شیر محمد حسن انت کہ مشکے ءِ جاہمنند انت۔ سبر بلوچ مساپر بس چہ مشکے ءَ ہب چوکی ءَ روگ ءَ بوتگ کہ راہ ءَ چپی بوتگ۔ ٹپی بوتگیں مردم پہ درمان کنگ ءَ نادراہجاہ ءَ برگ بوتگ انت۔ سبی، نورپور دگ ءَ پجار نہ بوتگیں سلاہ بندیں مردماں تیرگواری کرتگ ءُ پت ءُ چکے کشتگ۔ بیران بوتگیں مردمانی نام امیر بخش ءُ محمد عمر انت کہ آیانی لاش پہ اژدری چار ٹپاس کنگ ءَ نادراہجاہ ءَ برگ ءَ پد کہول ءِ دست ءَ دیگ بوتگ انت۔ مئے مرچیگیں حال چہ ہمدا آسر بوت انت۔ پہ گیشتریں حالاں مئے تنجاہ زرمبش.com ءَ بچار ایت۔